السلام علیکم، R F I digital news bulletin آ محمود احمد نم تو ساڑی۔ اینو پنچ شنبے و 14 دسمبر ءِ۔ اول سر ٹی سرحال ءِ۔ امریکہ پاک فوج نا سروک جنرل عاصم منیر امریکی وزیر دفاع لارڈ آسٹن تو ملانے۔ افغانستان تحریک طالبان پاکستان کمانڈوز روپوش آ دفتر خارجہ مطالبہ کرینے کہ افغانستان کالعدم ٹی ٹی پی نا خلاف کارروائی کے۔ افغانستان نا عبوری سرکار ڈیرہ اسماعیل خان ناشرکاری نا ہرش ئنا پٹ پول نا عہد کرینے، کابل آ مورد الزام خلوئی if. Air chief air martial Zaheer احمد بابر سدھو ترک فضائیہ نا راہشون آتون ملاقات، ہڑدوسر ملک آتا نیام آ دفاعی کمک آ اتفاق کریر۔ وائس ایڈمرل اویس احمد بلگرامی vice chief of naval staff جوڑ کرینو، ملکی غیر ملکی دفاعی ادارہ تیان تعلیم حاصل کرینے۔ جاپان، اٹلی، برطانیہ نا نیام آ دفاعی قول و بند آ اتفاق، ہر سہ ملک آتا لڑاکا طیارہ جوڑ کرور۔ پرتھ ٹیسٹ اولی دے گوازی ایسر مننگ اسکان آسٹریلیا پاکستان نا خلاف 5 وکٹ نا تاوان آ 346 رنز جوڑ کرے۔ داسہ سرحال نا سرجمی ءِ۔ امریکہ پاک فوج ئنا سروک جنرل عاصم منیر امریکی وزیر دفاع لارڈ آسٹن تو ملانے۔ پینٹاگون نا ترجمان میجر جنرل پیٹ رائڈر نا ردا امریکی وزیر دفاع Lord Aston army chief general Asim منیر نا پینٹاگون آ ملاقات کریر۔ ملاقات نا پاسہ سلامتی نا بارے اٹ پیش رفت گپ و تران مس۔ امریکی سرکار پارینے کہ دو طرفہ دفاعی کمک نا شعبہ آتا گپ و تران کریر۔ جنرل عاصم منیر نا امریکہ نا اولی دورہ ءِ۔ افغانستان نا تحریک طالبان پاکستان کمانڈوز روپوش دفتر خارجہ مطالبہ کرینے کہ افغانستان کالعدم ٹی ٹی پی نا خلاف کارروائی کے۔ ترجمان دفتر خارجہ ممتاز زہرا بلوچ ہفتہ وار بریفنگ پارینے کہ پاکستان کافی سال آن ناشرکاری نا شکار ءِ۔ پاکستان حقائق بیان ءِ تیک، ننا سیکورٹی فورسز نا ناشرکاری نشانہ جوڑ مریک۔ کالعدم ٹی ٹی پی اوار ناشرکار آتا پناہ گاہ افغانستان ءِ۔ افغان سرزمین پاکستان نا خلاف استعمال مریک۔ افغان عبوری سرکار ناشرکار گروپ آتا خلاف کارروائی کے۔ ممتاز زہرا بلوچ پارینے کہ کالعدم ٹی ٹی پی تو ہمگرنچ ناشر گروپ آتا ذمہ واری ءِ کہ پاکستان افغانستان ہرش ئنا حوالہ اٹ تفصیلات ہم سر کرینن، ہرانا بابت افغانستان ڈی I Khan ہرش ئنا پٹ پول نا یقین دہانی ہم کرینے۔ افغانستان نا عبوری سرکار ڈیرہ اسماعیل خان ناشرکار ہرش ئنا پٹ پول نا عہد کرینے، کابل آ مورد الزام خلوئی اف۔ پاکستان ناشرکاری نا ویل افغان شہری تا اواری نا دعوی ءِ کرینے۔ تحریک طالبان پاکستان نا ترجمان دعوی کرسا ہرش ٹی اوار چار بمبار نا تعلق لکی، ڈیرہ اسماعیل خان، سوات، مردان نا ضلع آتا ئسر۔ ڈی I Khan ہرش آن پد دفتر خارجہ تینا بیان پارینے کہ افغان سرکار پاکستان ناشرکار زیات کننگ نا ناشرکار گل آتا خلاف زوت آن زوت قابل منوئی ءِ۔ افغان ناظم الامور سردار احمد شکیب طلب کریسس۔ ڈیرہ اسماعیل خان خودکش ہرش آن شہید مروک آتا ہشت ورنا تا اوفتا ہند آتیٹ سپرد خاک کریر۔ ڈیرہ اسماعیل خان نا ہند کلاچی آ شہید مروک آ اسپیشل سروس گروپ نا کمانڈو راجہ احمد نا قدیمی ہنکین آ فوجی اعزاز تون اوار سپرد خاک کریر۔ قاضی احمد نا شہید غلام مرتضی ڈاہری نا جسد خاکی قدیمی جاگہ خیر محمد ڈاہری نا قبرستان آ سپرد خاک کریر۔ شکارپور نا ہنکین آ بچل سنگراسیہ نا رہائشی شہید نصیر احمد نا جسد خاکی پاک فوج ئنا چاک چوبند استا سلامی پیش کریر، اودے سپرد خاک کریر۔ شہید لانس نائیک صغیر احمد باریا مل نا ہند آ اول سندھو فوجی اعزاز تون اوار سپرد خاک کریر۔ گھوٹکی نا ہند صوبیدار خان کھاوڑ نا رہائشی شہید محمد اسحاق نا نماز جنازہ مخلوق نا بھلو کچ اس بخش ہلکر۔ سپاہی محمد نبیل شہید ءِ اونا قدیمی جاگہ سپرد خاک کریر۔ شہید پاک فوج ئنا دستہ تو سلامی آن پد سپرد خاک کریر۔ شکرے بابا آن تعلق تخوک شہید محمد فیاض فوجی اعزاز اٹ سپرد خاک مس۔ حوالدار ارشد گل نا نماز جنازہ اونا ہنکین شاہو خیل آ ادا کریر۔ I S P R نا ردا شہید آتا قربانی کن ناشرکاری نا خلاف برجا جنگ فوج ئنا عزم حوصلہ انگہ زیات مرو۔ گڈی ناشرکاری نا خلاص اسکان جنگ برجا مرو۔ ایئر چیف ایئر مارشل ظہیر احمد بابر سدھو ترک فضائیہ نا راہشون تو ملاقات کرے، ہڑدوسر ملک آتا نیام آ دفاعی کمک اتفاق کریر۔ ترکی ایئر فورس نا راہشون اسماعیل گونیکائے ہیئر کوارٹر آ مروکا حال احوال۔ ترکیہ فورس نا راہشون اسماعیل گونیکائے پارے کہ پاکستان تو اوار فضائی قول و بند آتا عمل درآمد یقینی ءِ، دفاعی منصوبہ سرجم کننگ کن محکم کروئی ءِ۔ پاک فضائیہ نا سروک پارینے کہ ایئر فورس انڈسٹری کمک انگہ گیشتر کننگ کن کاریم کرور۔ وائس ایڈمرل اویس احمد بلگرامی vice chief of naval staff جوڑ کرینو۔ ملکی غیر ملکی دفاعی تیان تعلیم حاصل کرینے۔ Vice admiral Owais Ahmad Bilgrami chief of staff خدمات اسک۔ پاکستان navy war college Lahore, national defence university اسلام آباد آن naval command and general staff college Philippine, Royal college of the defence studies برطانیہ برانچ آن 1989 آ کمیشن حاصل کریسس۔ وائس ایڈمرل اویس احمد بلگرامی پی این ایس خیبر نا آفیسر کمانڈ کراچی، کمانڈر پاکستان فلیٹ ہم منصب آ تننگاسس۔ برطانوی رائل کالج آن اعزازی شمشیر ملک ہلال امتیازی ملٹری آن نوازی تفیس تتو۔ داسہ اسہ گونڈو بریک اس ہلین، بریک آن پد پدا ساڑی ان۔